وعلیکم السلام. ڈاکٹر صاحب میری طبیعت خراب ہے. میری طبیعت خراب ہے. والی گھر باہر نکلی ودی. طبیعت خراب ہے تو والدہ تینوں گھر بننا چاہیے. تہاڈے کول دوائی لین آئی نا. ہاں اچھا. لیکن میرے ساتھ نا عجیب عجیب ہو رہا ہے. طبیعت خراب ہے. ہاں نزلہ ہے. نزلہ ہے نہیں. ایک ہوندا ظاہری نزلہ, ایک ہوندا انڈر گراؤنڈ نزلہ. تانوں کیڑا ہے؟ نہیں نہیں مجھے ایسا کچھ بھی نہیں ہے. زکام نہیں؟ نہیں مجھے زکام نہیں ہے. دیوال طبیعت کیوں خراب ہے؟ کمر وچ درد ہے؟ ویسے بخار بھی ہو سکتا ہے, کچھ بھی ہو سکتا ہے. کمر وچ درد ہے؟ ہاں کمر میں بہت درد رہتا ہے. والتا نزلہ ہے. سانو ہی پتا ہے اگر اصا بھی دیا بہن والے ہیں. گل چلے یہ اتنے تنگ ڈرامے کے چکر پیتر نہ کٹوا لوا. دیکھیے ڈاکٹر صاحب مجھے نہ کوئی اچھی سی دوائی دے. میرے ساتھ بہت عجیب عجیب ہو رہا ہے. کیا ہو رہا ہے؟ دیکھیں نا جیسے کہ میں برش کرتی ہوں, برش کرتی ہوں جھگ بن جاتی ہے. برش کر دیو. برش کرن نال جھگ بنویں گی. او کتاب وچ ویکھا ہے کوئی بیماری ہے. برش کرن نال جھگ بنویں گی. اور میں جب نہانے جاتی ہوں نا تو میرے بال گیلے ہو جاتے ہیں. تینوں کے پتہ تیرے تے وال ہی کوئی نہیں. گل سمجھ آتی ہے برش کرنا جھگ بنتی ہے. جب نہاتی ہو تو وال گیلے ہو جاتے ہیں. میرے کمپوزر بنن تے لاہ لانت, میرے ڈاکٹر بنن تے لاہ لانت. وہ ایک مذاق اٹھے نہیں بیٹھی زیادہ کی ہوتی ہے بیماری ہے. یہ بیماری ہے بیٹھا من نلوار سنگے ہوئے نا ہوتا ہار کھائے جو نہیں دی وکری بائن نکلی ہوئی. میری گل سنو, علاج شروع کرو اپنے طریقے. چلو اچھا پچھلے رات نو سمجھنی سر سر ہوندی ہے. نہیں ایویں سر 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 نہیں ایسا کچھ بھی نہیں ہوتا. طبیعت خراب ہے. اگر یہ ہووے سور سور والی طبیعت ٹھیک ہو گئی. تیری کائن سور سور بجی ہوئی ہے. یہ ڈاکٹری کام نہیں ہے, کالے علم دا کام ہے. جنوں سور سور نہ ہووے ان دی سور سور کائن بجی ہوئی ہوندی. تیری سور سور بجی دی پئی ہے حالی. تسے سور سور کھلواؤ. 15 دن دے کورس ہے. رات 12 بجے ایک انجیکشن لگسی. 12 بجے کے بعد یہ کون سا انجیکشن ہے؟ سر سر کھلواون والا. اے اے ماں نو بھی شے نال آرام آیا. اچھا اور جب میں چلتی ہوں نا مجھے ٹھوکرے لگتی ہیں. مطلب تھوڑے جی حسنا سیدھی طرح بیان پیش کرو. اے حسن آئے بیٹھے ماں کے کلاں کے نہیں آئے بیٹھے. بدتمیزی کرنی ڈاکٹر. ہاں جب میں چلتی ہوں نا مجھے تھوڑے لگتے ہیں. تھوڑے لگتے ہیں دوستو تسے تو پتہ نہیں لڑ کے آئے بیٹھے ہو. تم سمجھ نہیں اردو تو بیچا دی پئی ہے تھوڑے لگتے ہیں. لاکھ لعنت کہڑے سکول پڑھی ہے بھائی تھوڑے لگتے ہیں. ڈاکٹر تم کچھ کہتے ہو اردو میں تھوڑے لگتے ہیں. جیسے باتھ روم میں جاتی ہو سیٹی بجتی ہے. نہیں سیٹی نہیں بجتی. ڈاکٹر نو نہ لے لو. کیوں ڈاکٹر منہ نہ سیٹی میں جائے گا. اے
ਇਹ ਗੱਲ ਤੇਰੀ ਭੈਣ ਨਸਰੀਨ ਨੇ ਦੱਸੀ ਹੈ ਤੇ ਇਹ ਲਓ ਕੀ ਇਹ ਲਾਓ ਜਿੱਥੋਂ ਲਾਵਣ ਜਿੱਥੇ ਵੀ ਲਾਓ ਹਾਂ ਤੇ ਲਾਓ ਹਾਂ ਤੇ ਦਿਲ ਦੇ ਉੱਤੇ ਦਿਲ ਤੇ ਲਾਓ ਤੂੰ ਇਹ ਕੀ ਹੈ ਸੱਜੇ ਪਾਸੇ ਤੇਰੀ ਮਾਂ ਨੇ ਦਿਲ ਲਵਾਇਆ ਦਿਲ ਖੱਬੇ ਪਾਸੇ ਆਉਂਦਾ ਸੋਰੀ ਇੱਥੇ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਤੱਲੂ ਤੱਲੂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਲਾ ਨੀਚੇ ਨੀਚੇ ਕੋਈ ਸਾ ਦਿਲ ਹੁੰਦਾ ਉਹ ਬਾਲੂ ਇੱਥੇ ਕੱਟ ਕੇ ਦਿਲ ਆਉਂਦਾ ਡਾਕਟਰ ਹਾਂ ਇੱਥੇ ਲਾ ਜਾਹੀ ਡਾਕਟਰ ਹਾਂ ਲਾਲਾ ਕਹੀ ਤੇ ਫੋਕ ਮਾਰਿਆ ਕੋਈ ਅੱਧਾ ਜ਼ੇਨ ਤਾਂ ਮੇਰਾ ਬਣਾ ਬੈਠਾ ਹੀ ਅੱਧਾ ਤੂੰ ਬਣਾ ਦਿੱਤਾ ਲਾਲਾ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰੇ ਨਾ ਫੌਰਨ ਪੜਨਾ ਬੰਦ ਕਰਵਾਵਾਂ ਡਾਕਟਰ ਅਗਰ ਦਵਾਈ ਸਹੀ ਤੇ ਨਹੀਂ ਠੀਕ ਹੈ ਤਾਂ ਮੈਂ ਚਲੀ ਜਾਊਂਗਾ ਮੈਂ ਦਵਾਈ ਸਹੀ ਦਊਂਗਾ ਲਾ ਇੱਥੇ ਨਹੀਂ ਹੋ ਬਾ ਲਵਾਂ ਮੈਂ ਖੁਦ ਲਗਾਉਂਗੀ ਅੱਛਾ ਚੱਲ ਖੁਦ ਡਾਕਟਰ ਹਾਂ ਸ਼ਰਮ ਕਰ ਮਸੂਮ ਬੱਚੀ ਹੈ ਤੇ ਤੂੰ ਆਪਣੀਆਂ ਪਕੜੀ ਆ ਇਹ ਮਸੂਮ ਹੈ ਤਾਂ ਚਲੋ ਚੈੱਕ ਕਰੋ ਕਮੋਂ ਨਾਲ ਹਾਂ ਇਹ ਇੱਥੇ ਸਾਰਾ ਦਰਦ ਹੁੰਦਾ ਹੈ ਹਾਂ ਇੱਧਰ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ ਇੱਧਰ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਗਰੀਸ ਹੋਣ ਵਾਲੀ ਲੰਘ ਗਿਆ ਸ਼ਰਮ ਕਰ ਇਹ ਗਰੀਸ ਵਾਲਾ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਸਾਈਕਲ ਵਾਲਾ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਡਾਕਟਰ ਬਣ ਡਾਕਟਰ ਅੱਛਾ ਸਾਈਕਲ ਵਾਲੀ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਹਾਂ ਸਾਈਕਲ ਵਾਲੀ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਮੂੰਹ ਵਿੱਚ ਨਿਕਲ ਗਈ ਮੂੰਹ ਚ ਨਾ ਨਾ ਪਾਇਆ ਕਰ ਕਰ ਅੱਛਾ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਹਾਂ ਜਦ ਮੈਂ ਉੱਠੀ ਹੋ ਔਰ ਬੈਠਤੀ ਹੋ ਨਾ ਮੈਨੂੰ ਦਰਦ ਹੁੰਦਾ ਹੈ ਉੱਠੀ ਹੋ ਹੈ ਉੱਠੀ ਹੋ ਅੱਗਾ ਅੱਗਾ ਬਾਏ ਤੁਹਾਡੀ ਗੱਦੀ ਦਾ ਕੰਮ ਹੋਣ ਵਾਲਾ ਕਿੰਨੀ ਵਾਰੀ ਮਨਾ ਕੀਤਾ ਸਾਈਕਲ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਡਾਕਟਰ ਡਾਕਟਰ MBBS ਡਾਕਟਰ ਪੀ ਕੇ ਦੇਖੋ ਤੇ MBBS ਕੋਈ ਸਮੂਲੀ ਆਦਮੀ ਨਹੀਂ ਕਹਾਂ ਸੇ ਕਮਰ ਮੇਂ ਦਰਦ ਹੋਤਾ ਹੈ ਬਤਾਇਆ ਤੋ ਹੈ ਟਾਂਗੋ ਮੇਂ ਦਰਦ ਹੋਤਾ ਹੈ ਹਾਂ ਹੋਤਾ ਹੈ ਇਨ ਜਗ੍ਹਾ ਪਰ ਹਾਂ ਥਾਈ ਸੇ ਤੁਹਾਡੇ ਚਿਮਟੇ ਦਾ ਕੰਮ ਹੋਣ ਵਾਲਾ ਹੈ ਉਹ ਨਸਲ ਦੇ ਆ ਉਹ ਤੂੰ ਤਾਂ ਛੈ ਉਹ ਬਾਹਰ ਉਹ ਤੈਨੂੰ ਮੈਂ ਡਾਕਟਰ ਬਣਾ ਕੇ ਬਿਠਾਇਆ ਇਹ ਡਾਕਟਰ ਹੈ ਕਿ ਇਹ ਕੀ ਬਤਾ ਰਿਹਾ ਕਿ ਇਹ ਇਸ ਜਗ੍ਹਾ ਪੇ ਦਰਦ ਹੋਤਾ ਹੈ ਹਾਂ ਸੈਂਟਰ ਐਕਸਲ ਪਏ ਤੈਨੂੰ ਮੈਂ 20 ਵਾਰੀ ਸਮਝਾਇਆ ਤੁਸੀਂ ਡਾਕਟਰੀ ਦੀ ਦੁਕਾਨ ਖੋਲ ਲਈ ਹੈ ਸੈਕਲਾਂ ਦੀ ਖਤਰ ਸਾਈਕਲ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਨੀ ਡਾਕਟਰ ਡਾਕਟਰ MBBS ਚਲੇ ਦੇਖ ਲੇ ਕੀ ਦੇਖ ਲੇ ਆਪਕਾ ਆਪਰੇਸ਼ਨ ਹੋਗਾ ਕਿਸ ਚੀਜ਼ ਕਾ ਸਰ ਮੇਂ ਦਰਦ ਹੈ ਨਾ ਹਾਂ ਆਪਕੋ ਬਲੱਡ ਕੈਂਸਰ ਲੇ ਕੈਂਸਰ ਉਹ ਤਾਂ ਮੈਂ ਨਹੀਂ ਕਹਿ ਰਿਹਾ ਮੈਨੂੰ ਖਤਰਾ ਕਿਤੇ ਕਹਿ ਨਾ ਦੇ ਲੇਕਿਨ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਇਤਨੀ ਬੜੀ ਬਿਮਾਰੀ ਉਂਗਲੀਆਂ ਮੇਂ ਦਰਦ ਹੈ ਹਾਂ ਹੈਪੇਟਾਈਟਿਸ ਸੀ ਵੀ ਹੈ ਖਤਰਨਾਕ ਬਿਮਾਰੀ ਇਲਾਜ ਮਹਿੰਗਾ ਹਾਂ ਅੱਛਾ ਜਬ ਆਪ ਚਲਤੀ ਹੈ ਪਾਉ ਮੇਂ ਦਰਦ ਹੋਤਾ ਹੈ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਇਹੀ ਹੋ ਦੋਨੋਂ ਪੈਡਲ ਡਲੇਗੇ ਡਾਕਟਰ ਡਾਕਟਰ ਹਾਂ ਡਾਕਟਰ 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 ਪੀ ਕੇ ਡਕੋਟਾ MBBS ਹਾਂ ਮੇਰੇ ਲੈਣੀ ਦਵਾਈ ਓਏ ਕੋਲ ਨਹੀਂ ਮੇਰਾ ਸਾਹ ਕੋਲ ਲਟਕਾ ਓ ਤੇਰੀ ਓ ਬੈਨ ਓਏ ਨੂੰ ਲਵਾ ਓਏ ਲਵਾਈ ਓਏ ਤੁਸੀਂ ਹੋ ਚਾਲੀ ਲੋਕ ਮੇਰਾ ਉਸਤਾਦ ਨਾਮੀ ਗਿਰਾਮੀ ਉਹ ਕਿਸਮ ਦੇ ਕੈਪਸੂਲ ਜਿਹਦੀ ਸ਼ਾਦੀ ਨਾ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਕੰਨ ਲਾਦ ਨਾ ਹੋਵੇ ਇੱਥੇ ਰਾਬਤਾ ਕਰਦੇ ਨੇ ਓ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਜੀ ਜੀ ਉਸਤਾਦ ਜੀ ਅੱਜ ਤਾਂ ਮਜ਼ੇ ਆ ਗਏ ਦਵਾਈ ਦੇ ਘਰ ਗਿਆ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਡਾਕਟਰ ਦੇ ਖਿਲਾਫ ਉਹ ਪੁਰਾਣੇ ਲੋਕ ਆਦਮੀ
حکمت اچھی ہوندی ہے، حکمت دی دوائیاں اچھی ہوندی ہیں، ٹھڈی ہوندی ہیں تے جلدی تاثر کردی ہیں تے جلدی مریض ٹھیک ہوندا ہے۔ بال تو کی ہے دوائی دے آئے؟ دوائی دے من گیا اگو چھوئر ابال ہی آئی کی جائیں۔ اچھا اوہ میں نے دے دی گئی ہے آدھی حکیم صاحب قسمت نال آئے ہو چاہ پی کے ونجو۔ میں من نہ کیتا، میں کہ میں چاہ نہیں پیندا، میں نے آدھی ہے جو تو گھر دے تو سے کہ پی کے تو دیکھو۔ بال بس میں تنو کہہ دسا میڈم کو چاہ دے مزے ہیں، ہائے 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 ایڈی ایک دیچ کی آئی، ایڈی ایک دیچ کی آئی، دیچ کی ایڈی ہوندی ہے، ایڈی تو نہیں ماں دی دیگ ہوندی ہے۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب میری طبیعت خراب ہے۔ ہے میری طبیعت خراب ہے والی گھر باہر نکلی ودی ہے، طبیعت خراب ہے تو والدہ تینوں گھر بونا چاہیے تھا، تواڈے کو دوائی لین آئی نا۔ ہاں اچھا لیکن میرے ساتھ نا عجیب عجیب ہو رہا ہے۔ طبیعت خراب ہے؟ ہاں نزلہ ہے؟ نزلہ ہے نہیں، ایک ہوندا ظاہری نزلہ، ایک ہوندا انڈر گراؤنڈ نزلہ، تانوں کیڑا ہے؟ نہیں نہیں مجھے ایسا کچھ بھی نہیں ہے۔ زکام نہیں؟ نہیں مجھے زکام نہیں ہے۔ دیوال طبیعت کیوں خراب ہے؟ کمر وچ درد ہے؟ ویسے بخار بھی ہو سکتا ہے، کچھ بھی ہو سکتا ہے۔ کمر وچ درد ہے؟ ہاں کمر میں بہت درد رہتا ہے۔ ول تے نزلہ ہے؟ سانو ہی پتا ہے اگر اسا بھی دھیاں بہن والے ہیں۔ ہاں گل چلے اینو تے ٹنگ ڈرامے دے چکر وچ پیتنا کٹوا لو۔ میں دیکھیں ڈاکٹر صاحب مجھے نا کوئی اچھی سی دوائی دے، میرے ساتھ بہت عجیب عجیب ہو رہا ہے۔ کیا ہو رہا ہے؟ دیکھیں نا جیسے کہ میں برش کرتی ہوں، ہاں برش کرتی ہوں جھگ بن جاتی ہے۔ برش کر دیو؟ برش کرن نال جھگ بنویں گی؟ او کتاب وچ ویکھا ہے کوئی بیماری ہے؟ برش کرن نال جھگ بنویں گی؟ اور میں جب نہانے جاتی ہوں نا تو میرے بال گیلے ہو جاتے ہیں۔ تینوں کے پتہ تیرے تے وال ہی کوئی نہیں۔ یہ تے گل سمجھ آندی ہے برش کرنا چاک بندی ہے، جب نہاتی ہو تو وال گیلے۔